ان رتبہ رب کولو اے پایا صدیق اکبر ان رتبہ رب کولو اے پایا صدیق اکبر بہت اچھے کنا رتبہ رب کولو اے پایا صدیق اکبر کنا رتبہ رب کولو اے پایا صدیق اکبر ہون یار چار یار اللہ دا مطلب بند کرن والا بندہ ٹھیک نہیں لوکی تھا تھا تھنگ تھنگ دے تھنگ دے چوہ یار چوہ تھنگ دے گلی گلی نگر نگر ابو بکر ابو بکر گلی گلی نگر نگر ابو بکر ابو بکر اے مصطفیٰ کہاں سفر ابو سفر ابو بکر اے مصطفیٰ کہاں سفر ابو سفر ابو بکر اپنا گھر ابو بکر لگایا جس نے اپنا گھر ابو بکر ابو بکر لگاوا تارا ابو بکر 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 ہر جاتے جی کیتی تنگ کھا دے نہ سی کیتی سبحان اللہ ہر تنگ کھاتے نسی سی سی پتا ہوں مجنوں آقا پتا ہوں مجنوں آقا تسی کھایا سی تھی کس بھر بارا پکولو اے پایا سی تھی کس بھر بارا پکولو اے پایا سی تھی کس بھر